عندو سمع يسوس كريستوس غواسا زيبلن بزحات باقي فاحيلن رايا مو دنقص اللهم يبلنا شعود ما بزح كمهرم جمره امين دو سمع ويتا يسوس كريستوس نابز عالم كمص خلو انتي زبال يرشمو ممر سولو ما انت ناي تمرت غزي ناي فوس غزي يلو ناي حيل غزي يلو ناي تنبيت غزي يلو ناي مزمور غزي يلو ناي صلوت غزي يلو كله غزي يلو لما انت ناي تمرت غزي ناي كبرنا املاح يكون كافتنا يزحلفه قصيلنا كنمهارينا كبرنا املاح يكون امين دو سمع يسوس كريستوس غويتاي نايلو مو انتي ارستنا سفرا خبري زبل ويكا بوزيشنال جلوري زبل جن قدميو نشتي بز تخالنا متن بزعبا وانجيل كبر زبل قدم كزارب دليلو قدمي بوزيشنال جلوري بكريستوس زاتنا يا خبر قدم مهارنا وانجيل كبر انتي مالتي كنا مهارينا يسوس كريستوس غويتاي نمنتاي بزح غزي ابزناتنا ولدو زيتن كف ارست يخون كفتي حتو زغبرلي وي زغرمن نغري نعي بيرسونال مالت من البات بزعبا خبرت رايك سبخ دل خون اندي انا يسوس غويتاي صحافوتم تصحفوا زلهم اربعه عينت دايمنشن ناي وانجيل الله وانجيل باربعه عينت مجدي تجليصو نرخبو كبرنا املاح يهون امين دو سمع اتقداماي وانجيل صقا املاح ويكا وانجيل صقا املاح نبلوي زدما غبر حواريات 10 24 كوم دما غلاطيا حدلنا وانجيل صقا املاح نامسكركو هيوتي باي بقعتني عند ابل باولوس يزاربسكي غبر حواريات 10 كيدينا غبر حواريات 10 14 كنببه غوياين بغويتا يسوس كريستوس تقبلكو ملختين كفصم وانجيل صقا املاح ان مسكركو هيوتي سي باي كم كبرت غيره ايريان انتاي وانجيل صقا املاح انتاي እንዳገበርኩ እና መስከርኩ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ወንጌል ላይ ምታይ ሰበኽ ነይሩ መንግስት አምላክ ወንጌል መንግስት አምላክ ካዝባላሎ ኸላይ ተኸላይካ ወንጌል መንግስት አምላክ ጎይታ ኢየሱስ ክርስቶስ መንግስት አምላክ ቀሪባ ላይ ይሰበኽ ነይሩ ምክንያቱ መንግስት አምላክ በምንታይ አይብለና አብሮሚ 14 ተኸዛረብ ከሎ መንግስት አምላክ በመንፈስ ቅዱስ ጽድቅን ሰላምን ሐጎስን እንበር በብልዕን መሰና ይኮነት ነይሩ ሶ መንፈስ ቅዱስ ናብ ዓለም ይመጽ ስለዝነበረ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ከይዱና መንፈስ ቅዱስ ክሰዶ ይደል ስለዝነበረ ወንጌል መንግስት አምላክ ይሉ ይሰበኽ ነይሩ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ወንጌል ማለት ወንጌል ታይ ማለት ትርጉሙ መጀመሪያ ብስራት ራይ ይኮና ወንጌል ማለት too good to be true ማለት too good to be true ሓደ ነገር ሲ ንኽትኣምኖ ኣዝዩ ዘሸግር ሓቂ ማለት እዩ ካብ ምጽባቑ ተላዕለ ካብ ምጥዓሙ ዝተላዕለ ሲ ንኽትኣምኖ ንኽትቀበሎ ወይ ሓቂ እዩ ኢልካ ንኽትሓስቦ ደሸግረካ ጽቡቕ ዜና ማለት እዩ ደሸግር ዜና እዩ ግን ጽቡቕ ዜና እዩ አሜን ዶ ሰማ ኢየሱስ ጎይታይ ሶ ወንጌል ማለት ጽቡቕ ዜና ማለት እዩ ዋው ወንጌል ማለት አይ ማለት እዩ ጽቡቕ ዜና ንኽትኣምኖ ዘሸግረካ ጽቡቕ ዜና ማለት እዩ ሶ ወንጌል ክንብል ከለና ብዛዕባ ክርስቶስ ጥራይ ኢየሱስ ጎይታይ ወንጌል ብዛዕባ ምንታይ ብዛዕባ ክርስቶስ ጥራይ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ዛስ ዋይ ወንጌል ጸጋ አምላኽ ኢሉ ጳውሎስ ኣብ ግብረ ሐዋርያት 10 ከም ዝረአናዮ ገላትያ ሓደ ድማ ኸም ይብል ካብቲ ብጸጋ ዝጸዋዕኩም ቀልጤፍኩም ናብ ካልእ ወንጌል ምግልባጥኩም ይብል ሶ ወንጌል ክጸዋዓና ከሎ ብጸጋይ ጸጋ እንታይ ማለት እዩ ግሬስ ታይ ማለት እዩ አንዲ ዘርብድ ፌቨር ዘይግባእ ምሕረት ዘይግባእ ሞጎስ ዘይግባእ ፍቕሪ ዘይግባእ ህይወት ማለት ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ክሰብኽ ደል ለምሳሌ يخبرنا أملاغ يسوس قويتاي أتخالي سالساي دايمنشن ناي وانجيل سلام زبالي وانجيل بنتاي وانجيل سلام زبالي إذا وانجيل سلام دما إفيسون شدوشت 10 تحمشان نرخبوسك إفيسون كين كيدنا هولاتنا إفيسون شدوشت 10 تحمشتا كم زيبل نتي ناي وانجيل سلام مدلو أباقاركم كم أسأن آتيهم دوبلو ኢየሱስ ክርስቶስ እንታይ ብሎ ኣብ ኤፌሶን 2 ነትኽል ካልእ ቀጥሪ ዘፍረሰ ሰላምና እዩ ባር ጎይታ ኢየሱስ ክርስቶስ ናብ ዓለም ክመጽእ ከሎ ሰላም ኣምላኽ ናባና ሒዙ ይመጽእ ዛስ ዋይ ጎይታ ኩሉ ግዜ ኸይድ ከሎ ሰላም ንዓኹም እንዳበለ ይዛረብ ነይሩ ንምንታይ ሰላም ማለት ዕርቂ ምስ ኣምላኽ ማለት ሓድነት ምስ ኣምላኽ ማለት እዩ ምስ ስምማዕ ምስ ኣምላኽ ማለት ባር ንሰማማዓሉ ወንጌል ብክርስቶስ ጥራይና ዛስ ዋይ ወንጌል እንታይ ይበሃል ወንጌል ሰላም ሰለስተ ዓይነት ዳይሜንሽን ሬና ለና ተቀዳማይ ወንጌል ጸጋ አምላኽ እተኻላይ ወንጌል መንግስት አምላኽ እተሳልሳይ ወንጌል ሰላም እተራባይ ድማ ወንጌል ክብር ክርስቶስ ኢልካ ጻፍ ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ጎይታ አሜን እነና እንደዚህ ነገር ዝኸነበስርካ ተሸይምና ለና ብስራት ከነበስር ናይ ክብር ብስራት አሜን ነው ሰምዕ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ
كلاي كورنثوس 4:4 كيدنا كلاي كورنثوس 4:4 I think أنا غنببي لما عنتي كلاي وانجيل كابسلسته جميلة خنببي أتو وانجيلنا صور أنتو هنا أبتم تتقفي وتصوره شعو أبرة برعة خمسيلو أتي برهان وانجيل أيناي برهان وانجيل شعوها نغاتل مساهم ببو ناي كبر كريستوس برهان وانجيل نايمن ناي كبر كريستوس ها نسخام مثل أملاخ من ناي كبر كريستوس من مثل أملاخ ها شعوها من تغيبرها اللهم أملاخ زعلم زي أنا حسابتهم زي أمنو عورو وانجيل مبار ناي من تايو وانجيل مبار ناي كبر كريستوس بسراتي كريستوس يسوس بغبري خمس مزا زبسر على أملاخي يسوس كريستوس قويتاي بزي وانجيل بزي زناي كبري وانجيل ملو زغنا هيوت كنا براين خلينا ناي كبر وانجيل كردعنا كنعاتو خنطعمو ترى يكون زمص خانسوس لو زغنا بزح غزير زاربيناش قويتا بمتاي زمص مصات كما سلو ሃይማኖታው ተሐሳስባ ሐዊ ዲኒን ገለዝብል ራይ ዮሐንስ ደሎ ብዛዕባ ናይ ዘላለም ፍርዲ ወይ ካልኣይ ሞት መጽሐፍ ቅዱስ ካልኣይ ሞት ይዝብሎ ነቲ ካልኣይ ሞት ንዓስብ እሞ ጎይታ ክመጽእ ከሎ ብሐውን ብዲንን ንመጸና ጎይታ ክመጽእ ከሎ ብኽብሪ ዝመጽእ ንምንታይ ማሕበሩ ስለ ዘላ ንማሕበሩ ክወስዳ ናብ ክብሪ ክወስድ ብደበና ይዝመጽእ ኣሜን ዶ ሰመ ንማሕበሩ ክብረት እዩ ንዓለም ግን ፍርዲ እዩ ናይ መወዳእታ يسوع كريستوس قويتاي نالبات أمنا الشيخ عمت زبلت مرتلو قال ما عالتي خم فقد أملاح قال ما عالتي خم تناخفوينا يسوع قويتاي سو 4 عين الدايمنشن ناي وانجيل رينا لنا قداماي وانجيل صقا أملاخي قالاي وانجيل سلامي سالساي وانجيل منقس أملاخي رابعي وانجيل كبر كريستوس أمين دو سما يسوع كريستوس قويتاي سو لما أنتي بزعبا وانجيل كريستوس إنا هندري وانجيل كبر كريستوس وانجيل ناي كبري وانجيل زعبا قويتا يسوع كريستوس بخبري كم زمت زبسر كلام لخ آمين دو سما يسوع كريستوس قويتاي كان هير آمين مسايس كفلو غورن آمين دو بين يزارب كم زلوس كبرنا أملاخ يون يسوع كريستوس قويتا يسوع كريستوس كله أدينا مريم نيوهانس حزاتهم مسكدت ناب سمون اسكي لوكاس كنكدنا لوكاس كلته نو لوكاس حدا موداتا لوكاس كلتا ده سوري كبرنا أملاخ يون زعبا سمون لوكاس كلته 27 انتي دبل اسكي 25 كننبو بينا انه دما اب يروساليم سمول زبحال سباي نبره ز سباي ز صادقنا املاح زفره مصننا اسرائيل ون زصبه نبره منفس قدوس دما نبرو منفس قدوس نبرو اسكبل زسي منفس ابانا زلو ابسمونكا نيرو كبرنا املاح يون نتقبو እግዚአብሔር كيرايو موت كم زي دما بمنفس قدوس تجليصلو نبره نمان كيرايو نتقبو እግዚአብሔር شعوها بمنفس كان مقدس مصه نت يسوع حصان ولدو خم لماد حق خبرلو مسأتو ودما نسو دما ابيدو حقفو ناملاخ دما امسغنه شعو زياده ليا زلو اب 30 اب 29 وغويتاي نت نمبره حزب برهان نحزبها اسرائيل كبرت من تخخون نحزبها اسرائيل انتي كبرت من تخخون انتي كهون كبرت من تخخون أبكر مخلو حزب زدالك يوم مدحنك يعنتي كبرايا حجي كم تنباز زربها نباري خاب سلام تفانوه نحزبها اسرائيل كبرت نحزب كانتي برهان بار كريستوس يسوس نسرائيل كبرتيو نافتهم ناتهم متى مش نعوم كبرتهم يدير رجكت مسقبرو قلنا حزبنا انتي كوين نعنا كبرتنا اسكبر يسوس كناتي نات كان كبرتنا امين دو سما انتي بلا لوزي نحزبها اسرائيل كبرت نحزب كبرهان حج انتي ريه بلالو مدحان كابراخو مدحان بمن يمصي
ወንጌል በዛዕባ ናይ ክብር ምድሓኒ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ አሜን ዶ ሰምዕ አሜን ዶ ሰምዕ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ካላይ ቆሮንቶስ 4:4 ክንከይድና ሕጂ ካላይ ቆሮንቶስ 4:4 ከድና ጸኒሕና ኢና አክቹዋሊ ክንደግሞ ኢና ሃሌሉያ ከምዚ ይብለና ናይ እግዚአብሔር ቃል እቲ ብርሃን ወንጌል ናይ ክብሪ ክርስቶስ ንስኻ ምስለ አምላኽ ምንቲ ኸይብርሃሎምሲ አምላኽ እዚ ዓለም እዚኣ ንሓሳብቶም ዘይኣምኑ ኣዖሮ after na English amplified ties ብላ ዘሎ after the image and the likeness of God is ብሎ መልክዕን ምስለ አምላኽን ዝኾነ መን ኢየሱስ እቲ ናይ ክብሪ ኢየሱስ እቲ ዝኸበረ ኢየሱስ አሜን ዶሳን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ባር ወንጌል ብርሃን ናይ ክብሪ ጅዲብ እንዳተና ከይድና ኢየሱስ ክርስቶስ ጎይታይ አሜን ዶሳን ሐዋርያ ጳውሎስ ሕጂ ግብረ ሐዋርያት ምዕራፍ 9 ክንከይድና ግብረ ሐዋርያት ምዕራፍ 9 كيدنا شعور definition بزعبة خبر زبل تنكيفنا نفتي أرسلنا نايلو معانت دما كنكسرنا قبل هوريات معرفت شعته اسكي أكتس I think لما عنتي أنا أقدمكم يا مسلني كم زيب لنا كابسلة جميلة خنبوبة كخير كله خا ناب دماسكو مسكربة بدنجت أدال برهان كابسماي أبزريو أنس أبارقة انتاي أدال برهان اسكبر انتاي بريو انتاي بريو እንታይ በሪዩ ማሩሻ ካልዳን ያላባ ሳንዳ ሓደ ጻዳል ብርሃን በሪዩ ጳውሎስ ከኸይድ ከሎ ንማሕበር አምላኽ ከአስራ ሐዋርያት ከሳድዶም ከኸይድ ከሎ ኣብ ቅድሚኡ ጻዳል ብርሃን በሪዩ ሽዑ ነንብብ ካብ ሰማይ ኣብ ዝርኡ አንጸባረቀ ናብ ምድርውን ወደቀ ሳውል ሳውል ንምንታይ ሰጎን ዝብል ድምጽ ኢኻ ሰምዐ ንሱ ድማ ጎይታይ መን ኢኻ ጎይታኻ ኣነ ንስኻ ትሰጎ ዘለኻ ኢየሱስ ኣብ ኣንፊ ብልሒን ተድሓርሓርካ ንርእስኻ ይዝገደካ ዘሎ ጸዳል ብርሃን ምስ በረሀ መን ኢልዎ ኣነ ትሰጎ ዘለኻ ኢየሱስ ሃሌሉያ ባር ወንጌል መብራህቲ ናይ ኣምላኽ ኢሳ አባውት ክራይስት ሓፂር መግለፂ ክኾነና ኢለ መታን ክርዳና ወንጌል ብዛዕባ ምንታይ ጳውሎስ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ብምንታይ ይፈልጦ ደሎ ብጸዳል ብርሃን ክብሪ አምላኽ ይሪ ንምንታይ ሰጎድ ንለኻ ኢልዎ ጎይታይ መን ኢኻ ኢልዎ እሶ ኣነ ሰጎ ዘለኻ ኢየሱስ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ አሜን ዶ ሰምዕ አሜን ዶ ሰምዕ ኦኬ ካላይ ቆሮንቶስ ካ ንኸይድ ካላይ ቆሮንቶስ 4 ካላይ ቆሮንቶስ 4:16 كلاي كورنثوس 4:16 كم زي بلنا نا እግዚአብሔር ቃል 16 እቲ ሸዓ ዝሐልፍን ቀሊልን ጸበባና ሸዓ እንታይ ዝሐልፍ ቀሊልን ጸበባና ማለያ ዘይብሉ እንታይ ዘይብሉ ማለያ ዘይብሉ ብሉጽ ናይ ዘለዓለም ሙሉ ረዚን ክብሪ የዳልወልና እሞ እቲ ናይ ወጻኢ ሰብና እኳ እንተበስበሰ እቲ ውሽጥና ዓብፀ ጽባሕ ይሕደስ ኣሎ ስለዚ ኣይንሕለልን ኢና አሜን ዶ ሰምዕ እዚ ዴፊኒሽን ናይ ክብሪና ነማር ዘለና ዴፊኒሽን ናይ ክብሪና ነማር ዘለና እንታይ ብላሎ እዚ እቲ ሸዓ ዝሐልፍ ቀሊልን ጸበባና እንታይ ከዳልወልናይ መጀመርታ ማዕለያ ዘይብሉ ሓደ ብሉጽ ክልተ ናይ ዘለዓለም ሰለስተ ሙሉእ ኣርባዕተ ረዚን ሓሙሽተ ክብሪ አሜን ዶ ሰምዕ አሜን ዶ ሰምዕ ጳውሎስ እምበር እንታይ ረኺቦ ብሉጽ ሙሉእ ናይ ዘለዓለም ረዚን ክብሪ አቡ ተገሊጹ መን ኢኻ ምስ በሎ ኣነ ኢየሱስ ኢልዎ አሜን ዶ ሰምዕ ወንጌል እምበር ናይ ክብሪ ክርስቶስ ብስራት ኢየሱስ ክርስቶስ ጎይታይ አሜን ዶ ሰምዕ አሜን ዶ ሰምዕ እምበር ሕጂ ዴፊኒሽን ናይ ወንጌል ናይ ክብሪ ጽሓፉ እቶም ጽሕፉ ዘለዎም ክብሪ ማለት ካብ ዝኽለ ጥቕሲ ተበጊስና ሳልሳይውን ግርማ ዝብል ክንውስኽ ንኽእል ኢና ኣብ ካላይ ጴጥሮስ ሓደ ምሽ ብክብርን ብግርማ እንዲ ጎይታ ክብርን ግርማን ተቐበለ እንዲ ዝብለና ኣከይ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ እዚ ብሙሉእ መለኮታዊ ነገር ኣብ መን ይዓሪፉ ኣብ ክርስቶስ ክብርና ኣምላኽ ይኹን እምበር ክብሪ ማለት እዚ ዴፊኒሽን እዚ ጽቡቕ ገይሩ ከኣትወና ደልየሎ ክንደጋግሞ ኢና 10 ግዜ እንደጋግሞ ኢና ኣሜን ዶ ሰምዕ ክብርና ኣምላኽ ይኹን ኢየሱስ ጎይታይ صلي بزي أخوان الله يسي قويتا بارك يسوس قويتا كبرنا أملاخي آمين
كابود أبولي كيدان كلت عينت كبر ريلان يرنا تقدم أي تخن مهرك لنا كابود تحدخ شكاينا جلوري أبتقد سقودسان زجلت نبرة بدمنا زجلت تنجبل زجبت كبري كابود جن كل كيسي أبتتابوت نايك زيابير زنبرة نايك زيابير هلاونت نايك زيابير كبري إذا خبرزي بزعزة ملو بلوت رزين كبر خاون كله ما نمسب كاتو كلني نيشتي كبري حنساب جن أتتابوت تابوت حدا كيسي إسرائيلوين بجزي إلي بجزي إلي ساميل تابوت حزمه خينا منافقين مش تعويتهم ليه تهوينا من تسعيرهم because أتتابوت مسبي connection جلوه نتم مجد زفولت أصابات ندعر الله أتخبري يسرح مجد زفولت أصابات شلل تانية أصابات ندعر ولا ما أتخبري يسرحني أقل قلت كبر زبل كن مهارينا ساميل مسمته زيابير بدمنا بدون قولا نسرائيل وين فلسطين كواردهم جنبيرو واي أبجيزي إلي دكون إسرائيل تسعيرهم نمنتاي نيرون دي تابودا تابوت مسمات أكو إسرائيل وين كو فلسطين وين تاي دميلهم أتنقبت عوين زي سعارة تابوت مسئلو ويلهم إلمام سلمتاي دي سرحي أباتاتو سلمتاي أفولي السبا سرح we have to question مش نحطو زلنا حطوي حجي جن أبو حدش كده جن بمزو بملعة الملكوت ناب كريستوس يسوس حديري يسوس كويتا أمين دوسم إذا غايب لنا نايك زيابير قال بأمنة بتسقاهم زدحنكم إذا غا وهبت أملاخي بعر تواهبنا يوزلنا يسوس ملك أملاخي تواهبنا يوزلنا يسوس مثل أملاخي تواهبنا يوزلنا يسوس قرم أملاخي تواهبنا يوزلنا يسوس كبر أملاخي تواهبنا يوزلنا يسوس برهان أملاخي تقبلنا يوزلنا يسوس أب كبري زعته يسوس زعل فيك ويتا خبر زبل رينا نير وانجل ناي كبري مالت وانجل زعبا كبر كريستوس مخان انت زي تردينا امون نبلكم ايدنا بمتاي كيغلصو بمتاي يغلص كم حدا هبتام ابو توليد كخنا سخس بدخا هون كان منبر مالتي كاب سماين مدرن زفطر ابو توليد كخنا سخا داغم توليد كخنا سخس ام مدري بچنقت بحسران بوردت بستفلاله دخمات منبر مالتي وانجيل ناي كبر انت زي تردينا كاب كبري ناب كبر خدلوت اي تخلنيغا اماني كاب كبري ناب كبر طراي زلوت سماي زفقرنا ناي دعهم كاب كبر ناب كبري اينا نلوت نمنتاي نحنا نتخبر كريستوس انارانا نتخبر غويتا اندارانا كم بمسيا نمن اندارانا نتخبر غويتا انارانا كاب كبري ناب كبري نلوت كبري اندحر ترجمو زي تردينا كخبدنا هيوت مزعتو غزي خبر زمسلو ماكينا غيركا جزا نسو كبر عالمي مصحف قدوس كبر عالمي زولا عالمن كبرتنن منغستن توهبني زبل يسوس غويتاي نحنا جن كان ناي سماي منغست ناي سماي كبر سلا تقبلنا ولا نتناي مدرو خبرون كن من طلوينا امين دوت ما سمع ወንጌል መንግስት አምላክ አለ እንዴ ወንጌል መንግስት አምላክ ታይ ማለት በሙሉ አውቶሪቲ ናይ አፍሰማይና ምድርን ስልጣን ተዋሂብኒ ማለት ويلتكيت هبت زبل خدوس يا يسوس قويتاي كان معلتنا ماريناس يسوس كريستوس قويتاي نايلو ما انت تمرتنا جن وانجيل مالت كبر اند ترجمو زي تردينا اكل نغرينا نغاك بار كبر املاك انتي مالتي ابولي كيدان كابود معزيو كابود زبل قال امتنا نرخبو اي كابود مالت اب قداماي سامويل 3 تغريص زلو كبرت كاب اسرائيل رحقه مالتي اي كابود تابوتنا እግዚአብሔር مستمارخه هلاونت املاك كباتاتو مسرحقه صقا املاك كباتاتو مسرحقه نا እግዚአብሔር بريزنس كباتاتو مسرحقه اي كابود لا سمياتو كابود تماريهم مسبلوا እንደተወዳ እንታይ ላ ሰሚያቶ اي كابود كبرت ዘይብሉ ህይወት بزينا እግዚአብሔር هلاونت بزينا እግዚአብሔር ብርሃን بزينا እግዚአብሔር صقا بزي ክርስቶስ كبرت ድባል ይብሉን ወድሰ كبرنا أملاك يكون سو كابود زبل كابود زبل قال نرخبوينا أب حدش أبزي أبودي كدانك أب حدش كدان قل بقري خصلة تتعافى أب حدش كدان دوكسا زبل قالنا نتكلم دوكسا مال الدماء حق أنيا مننت باري وي مللي نحدا نجر كجلت كوت وي كرر أخلا مالتي ليش تبي بقدر ما يتنكيفنا يرنا يسوع كريستوس قويتاي كاب صحيح أنت أخذت تصبه كاب صحيح أنت نتصبه
برهانن مغوتن حكيني مش صحاي كاب صحاي سي أنا نصحاي تفوتوا له صحاي وصبوا غيركم تفوتوا أمبر بحر في أوروبا أنه يدا عد بلد نتكلم صبوا غيركم تفوتوا واي because مقوت سلتبك أكلاتك هيوتك برهان الليكاي مقوت الليكاي أكيد يكون أكيدش يسوع كريستوس قويتاي صحاي ما أنت تفسس نيراها كبرت أيقونن أي مخبرنا يان أي مدلنا يان مخنياتهم من النت أيقونن ناي صحاي من النت برهان ما هبي مقوت ما هبي ورحي ها ليت ندلي مش نمنتاي بليت دما خسلتن ورحن كواخبتن توهيبهم نايم برهان ناي ليتيهم حكيدا يكونكم صباغي مش سماي كتمت كلخا او خبت مسراخا ورح مسراخا بحلف الدمق الى توصخلا لصلمات بال ولا غودنا خالچ انت زي بلو برهان يخونلكا يسوع كريستوس غويتا حجب لچ غيرنا بلامبارينا غيرنا غدا نقالسو زلنا خوم ينبر قدم تكنولوجي نبر يسوع كريستوس غويتا لوك كاب ورحي ندليو ناي ليت برهاني كاب صحاي ندليو ناي قطري برهاني سو دوكسا مالت ذاس واي حواري باولوس كردوم كله قدامي قرنطس 15 كبر صحاي الله كبر ورح له كاب كبر خوب الله كوبون كاب كوب بمنتاي بلارس يلو بخبري which means بمننتهم ببهارياتهم زوصو ነገር كابوم زلقق ነገር امزفالالي يسوع كريستوس غويتا يسوع كريستوس نا እግዚአብሔር አቦ ክብረት ክብሪ ነጻብራቅ ክብሪ ክብርና አምላክ ይሁን አሜን አሜን ዶሰማ አሜን ዶሰማ አሜን ዶሰማ አሁሎም ሐጢዮም ክብር አምላክ እጅ ከላይ ቆሮንቶስ 4:6 ከዲና ከላይ ቆሮንቶስ 4:6 ከላይ ቆሮንቶስ 4:6 ከምዚ ብለና ናይ እግዚአብሔር ቃል ኣብ 4 እንታይሉ እቲ ብርሃን ወንጌል ናይ ክብሪ ክርስቶስ ንስኻ ምስለ አምላክ መን ተኸብራሎም ኢሉ ኣብ 6 እንታይሉ እቲ ካብ ጸልማሲ ብርሃን ይብራህ ዝበለ አምላክ ሞ ንብርሃን ፍልጠት ንምንታይ ንብርሃን ፍልጠት يس ጎይታ ባረከን ቀልጥፋ ክብርና አምላክ ይሁን እንታይ ኢሉ እቲ ኣብ ካብ ጸልማት እንታይ ዝበለ ብርሃን ይብራህ ዝበለ አምላክ ሞ ንብርሃን ፍልጠት ናይ አምላክ ክብሪ ብገጽ ኢየሱስ ክርስቶስ ኣብ ልብና አብሮ ክብርና አምላክ ይሁን ዌልካም ዛይለ ዌልካም ዲያና ኢየሱስ ጎይታይ تري والله نبرهان فلتتني أملاك كبري بقص يسوع قبل بنا أنت عجبرو أبرو نمن فلتت إزي ولا عمد قوسلنا إزي تزي تردينا نبرهان فلتتني أملاك كبري بقص يسوع أبي أبرو قبل بنا قويت يسوع كريستوس مبارنا بدأ علم حزوة زمته ني أملاك كبري فلتتي آمين ده بويتا يسوع كريستوس نابز عالم حزب وزمته ني أملاخ فلتت كبري ودسب زرحه ني أملاخ كبري ودسب مجدز سانو ني أملاخ كبري زاس واي كاب جنة إيدن نايك زيابير كبري نايك زيابير هلاونت كابسب مسرحه نابسب زمته نجار تايتلنا عنوتي متيو افعاتي متيو ودكاتي متيو ودسب نام نايك زيابير كبري خملس كل خان تاي خون بالسرات اسكبل كاب كبري ناب كبري الوط ولا حنت مرجع يبلان تخبط غازيا ود سبن كريستوس انت حرخيبو هيوتو كاف كبري ناب كبري ود سبن كريستوس انت زي رخيبو هيوتو ابصلمات because بزي غويتا يسوع كريستوس زغلص كبري يلن ذاس واي حواريا ጳውሎስ ሳውል ከሎ አመገዲ ጸዳል ብርሃን ናው መስበረህ ሽዑ ካብ ሰማይ አብዙሪ ብርሃን በረህ ማለት እኮ ክብር አምላክ ማለት እኮ ንምንታይ ካሰጎን ዘለኻ ጎይታይ ምን ይኸስኻ ይፈለጥ ኮን አና ኢየሱስ ሄሎ ክብር አምላክ ባር በገጽ ኢየሱስ ጥራይ ዝልቀ ኢየሱስ ጎይታይ ለማ አንተ ከከይት ከለሁም አሜን ዳበልኩም ትኮዲዮ አይ ነው ኢየሱስ ክርስቶስ ጎይታይ አሜን ደሰመ ዕብራውያን 1:3 ካን ከዲና ዕብራውያን 1:3 ዕብራውያን 1:3 ዕብራውያን 1 ካብ 1 ጀሚረ ክንብበ ሳዕ 3 አምላክ ብዙሕ ሳዕን ببزح مجدن قدم نبوتاتنا بنبيات غيرو مستزاربهم قدم بزح سع ببزح مجدي
ببزوح مجدن قدم نمن نبوتاتنا بنبيات غير مستزاربهم ابزون دحرت معالتات نعنا بتوراس كله زغبره بون عالم زفطره ود غير تزاربنا بمن تزاربنا وراس عالم زغبره بون تاي زغبره عالم زفطره ودو يسوس قويتاي عالم بمن تاي تفطيره اي سمعهن بوز فطر على عالم بو عالم فطر اي سمعهن زيابير نمدري ترايان برهان مسكولا انتاي لو برهان يهون مسبل انتاي برهي زبلنا اي سمعهن برهان اتبرهان اتماني كرايست اتبرهانتي كرايست يمسل شو هون تايلو ابزن دحروت معالتات بتوراس كله زغبر بون عالم فطروا دغوري تزاربنا نسو عويلكم انبو لي بجاهم نسو ناي كبرون تاي ناي كبرون تاي ناي كبرون تاي ناي كبرون نصبرا بيسوس نصبرا كبر املاخا وشتهم يتولم انت اب هيوتكم بيبلالو نسو ناي كبرون نصبراغي ጎይታ ኢየሱስ ክርስቶስ ነጻብራቅ ክብረ አምላክ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ምርካም ማለት ክብረ አምላክ ምርካም ማለት እዩ ህይወት አምላክ ምርካም ማለት እዩ መልካ አምላክ ምርካም ማለት እዩ ምስለ አምላክ ምርካም ማለት እዩ አምላክ ባዕሉ ምርካም ማለት እዩ بزي باي حدا كنا بابو نمنتاي املاح كبري يسوع كريستوس غويتا حجة أميد أنا أتينا لنا now it's open لبهم كبتي للعجي now حجة أميد أنا متينا لنا يسوع كريستوس غويتا شو هنتايلو كلون بحيل قالوا سعره خلو كله بمنتاي سعره خلو كله بمنتاي سعره خلو بحيل قالوا كله بمنتاي سعره بحيلي قالوا كل بمتى يتعروا بحيلي قالوا شوخه نسونا يكبروا نصبراقن قرصي بحريون قرص بحريو سكبر قرص بحريو انتي مالتي زيا انت بيرو نوحت تكون يرا نرساسه تمثل يرا زيا بمنتاينا بيرو مخانا نفلطا او وشتا كونتاي كم زلوا يتفلطوني أكيد ولا زخنا نجاريتنا الله نكون خلينا معارتنا الله نكون خلينا جن كرت أنا يمني سو بحر نايزي أنتاي مصحف أكيد مش يسوع كريستوس قويتاي يسوع قويتاي درون تايت بحرياتا بحري ناي درون من تاي قاقا سجا سواتا متله بحري أيكونا نشر أيكونا فطرة أيكونا قويتاي يسوع كريستوس ناي إخزيابير أبو ناي بحريو كرسي እግዚአብሔር አቦ ንመን ይዝመስል ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ይዝመስል ንሱ ናይ ክብሩ ነጸብራቂ ናይ ባህሪው ኻ ቅርጺው ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ምቕባል ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ምፍላጥ ነቦ ምቕባል ወንጌል ክብረ ክርስቶስ ማለት እዚ ማለት ወንጌል ክብረ ክንብል ከለና ነቲ ዝኸበረ ክርስቶስ ኢየሱስ ምርካብ ማለት ንስኻ ናይ ክብረ ነጸብራቅ ኣብ ህይወትካ ምእታው ናይ ባህሪ ለውጢ ኣብ ህይወትካ ናይ ባህሪ ለውጢ ምምጻ ማለት ዛስ ዋይ ካብ ክርስቶስ ለተወለድካ ንዓለም ክስዕራ ብግድዩ ምኽንያቱ we have the nature of God in us ናይ እግዚአብሔር ባህሪ ኣብ ውሽጥና ስለዝኣተወና እሱኻ ክርስቶስ ኣሜን ዶ ሰምዕ እቲ ወንጌልና ንስኻ ናይ ክብረ ክርስቶስ ኢሉ ኣብ ከላይ ቆሮንቶስ 4:4 ምሽ يسوع قويتا لما عاد تفتحين قدام كبرنا أملاخ يسوع قويتا كلا يكرون تسار بعد تايلو أت كبر كريستوس مش أتوانجيلنا ناي كبر كريستوس مسخة مثل أملاخ يلو مثل أملاخ سبب من تاي تفتيره أملاخ كم ملكعنا كم مثلنا سبب نكبر بلا كريستوس يسوع مثل أملاخي ما أنا نصوم لكريستوس هنا بس أزد هم وشتاو سبنا نكريستوس يزمسل زي ابتم سبل ساسا كلاس رابع كلاس ان ديتيل كنات وين امين دو سم حنت ነገር ከነግሮኩም እዘ ናይ መወዳታ ዘመን ናይ ክብሪ ዘመን ናይ እግዚአብሔር ክብሪ ናይ እግዚአብሔር ፍልጠት ክብሪ ዝበዝሓሊ ምድሪ ብፍልጠት ክብሪ እግዚአብሔር ክትመልይ ዝብለና ከምቲ ሞያት ንማዓሙቕ ዘጎልቦ አንባቆም 2:14 ምድሪ ድማ ብፍልጠት ክብሪ እግዚአብሔር ክትመልይ ዝብለና እዘ ናይ መወዳታ ዘመን ናይ ክብሪ ፍልጠት يسوع كريستوس قويتا أنا نسخاتهم كقويتا أنا محرته بزحلنا برهان يبرنا له نزخات ديب نداتنا آمين دو سم
كمزي معبل نمدري زلبا بفلطات كبرها خنمولينا نحنا امين دو سمع يسوع كريستوس غويتاي بار كريستوس يسوع غويتاي يسوع كريستوس حقኛ مننቱ نا እግዚአብሔር አቦ ነጸብራ ክብሪው ና እግዚአብሔር አቦ ቅርጽ ባህሪው ንክርስቶስ አውጪኻ ንእግዚአብሔር ክትፈልጦ ይትኽልኒኻ ናቦ ክትፈልጦ ይትኽል ቅድም ሰፈርና ምፍላጥ ለማ አንተ ትምርተና ፖዚሽናል ግሎሪ ዝብል ቅድም ሰፈርና ምፍላጥ ግን ክንፈልጦ ዝግባአና ክራይስት መን يسوع كريستوس غويتاي امين دو سمع امين دو سمع يسوع غويتاي انت لنات شعاز حلفن قليل صبانا انت يدالولناي بلوص ملو رزين نايزل عالمتاي كبري ماليا زيبول خبري يدالولناي كل غزيم بار ناي እግዚአብሔር ክብሪ አብይወት ከገለጽ ከሎ بلوص ملو رزين نايزل عالم كبري امين دو سمع كبرنا املاخ از خبر زግን ከገለጽ ከሎ አብይወት ካ بገጽ ኢየሱስ ይው ናባኻስ መጽ بجس يسوع قبل بنا أنت جبرة أتعب سلمات برهان يبرح زبالة أملاخ مو نبرهان فلتت ني أملاخ كبري بجس يسوع قبل بنا أنت جبرة عبرهوس كبر راح يكونن عبره كريستوس تندحر تقبل كاب برهان فلتت كبر أملاخ آتيك you already have it يسوع قويتاي يسوع قويتاي آمين دوسم الراي جي قداماي طبيتوس 11 حدا خان كيدينا زغل نزارب زلنا نمنتا يمسلكم وانجيل سي بحق ناي كبري ناي بزعبا خبر املاح مخانو بسرات ناي كبر املاح مخانو نمرداي قداماي طبيتوس 11 حدا انتي بلالو باولوس كم ديلو زعبا حقي ما مفرس حقي له العليلو قاليلو تزاريبو 10 حدا 5 يلون أزون كمتي نعي حدري اتوهبه وانجيل نايتي بروخ عملاخ كبريو أتامين دو سمع وانجيل بزعبا من تايم نايتي بروخ عملاخ كبريو أمين دو سمع يسوس قويتاي الرأي جهان غطنا كلاي تيموثاوس كلتا 14 نو كلاي تسالونكي كلاي تسالونكي كلتا 14 كلاي تسالونكي كلتا 14 كاب 13 خنبوبه جناخاتهم بقويتا فقرات حواتنا املاك كاب انت بمنفس قدسنا بامنه حقن نمدحان سلا زحريكم نحنا بزعبخاتكم املاك كل ساعه كنا مسكنو غبوناي شعو قصيل انتي لا انببله يسوس قويتاي قصيل انتي له نتي خبري قويتانا يسوس كريستوس من تخترخبوا ينسو بونجيلنا غيرو صوعكم 4 نطبي نمن كترخبوا نتي خبري قويتانا يسوس كريستوس من تخترخبوا ينسو بونجيلنا غيرو انتي زغبركم باولوس سبكوس نبره وانجيل مبارنا كبر وانجيل نمنتاي باولوس ناي كبر وانجيل سبخ نيرو مغنياتو باولوس نغويتا يسوس كريستوس كلاله يغلو بنصبرا صدال برهان كاب سماي يستلاليو مانم سبا يلالين كمزا انسخ وانجيل سبكا كادلخو وي كمز مهار دلو بتمرت يكون بصحيو باولوس بغلاص يرخيبو That's why باولوس زبزحني حدش كده مصحف تصحيف ملختناي تبقدماي تماهرنا ليرناش كاب زمانات تسوي لز نبره مسيرنا عين حجي ግን ዝተገልጸ አዳም ዘይፈለጦ አብርሃም ዘይፈለጦ ይምቡሴ ዘይፈለጦ ምስጢር ተገልጽ ለይል ጳውሎስ ንማንም ፍጥረት ደቃ አዳም አይተው አብተወለዶቲ ዘይተገልጸ ምስጢር ክርስቶስ አምላክ በክብረ ሀብታም መሆን ትምህርት ተማየርና ነው አከደ ኮንኩ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ እምባር ክብር ክንብል ከለና ክራይስቲና ንብል ለና ጎይታ ኢየሱስ ክርስቶስ በሙሉ መልክዑ بملؤ زخنا منفس بلوص زخنا منفس رزين زخنا منفس نايزل عالم منفس برهان دما امين دو سم بلوصن ملؤن زخنا برهان ناي سماي نا املاح جن مننت جن كبري جن نصبرع كبر املاح جن مثل املاح حيزو خجلصلك كله مالتي كبري كبر املاح في وقت كخطر خلخه كرايست هيمسلف بعلو يو كبر زغلصلك يسوع كريستوس غويتا كرايست is our message ويتا يسوع كريستوس ملختنا ينعن امين دوسم امين دوسم بارا حدش كيدان تገልጽ خبر انت عينت كبري دوكسا خبري زي دوكسا زنتاي مالتي ملو بلوص
نايزل عالم رزين ما عليها زي بلو رزين منفس بملأت بكريستوس يسوع أبغى خجهات كله مالت آمين لو سمع آمين لو سمع إذا هو اللي جزين درجة جمنا يو كسع سب دشمدرو كسع سب إذا نجر زخ عبلب وخسع زاتو عب عنقو وخسع زاتو خن مورين يسوع كريستوس قويتاي مخنياتو وانجيل بزعبانا قويتاي يسوع كريستوس كبريو نتخبر قويتاي أنا يسوع كريستوس كترخبويو بوانجيل ناجرو تصوعكم إلو أولو زارب على السبت سلوك نمان كترخبو نتخبر قويتاي أنا يسوع كريستوس كترخبو نمان كترخبو نانا أمريكا خطاتو أمريكا برازر أمريكا بتحت السيطان هذا لاش ينوزات أملاخ ذا عالم زيا جزاء ذا عالم زيا كويد بلون السيطان بزولو ماتريال أبز عالم زيا بزولو نجر أبز عالم زيا أبز أتخا هاجر نزنا كرسوس يسوس كبر خوادا دروز خل كبر ولا حدا ينجر يلا إذا خبر زي العالم أو خبري آمين دو سمع هم بارز زي العالم زنبر كبري خا تقبل كاسخ كابز خبر زي خوارده كازخل كوصا كازخل ولا حدا فترة يلا كابتاب كرسوس يسوع زلا فقر يكفل لنا زغل ما ن فترة كم زي يكون له عرقيصه يفلط الله امين لو سمع نمنتاي سب ገንዘብ ይታለል نمنتاي سب ሀብት ይታለል نمنتاي سب ድህነት ይታለል نمنتاي سب ናይ ሰብ ክብረት ደል ይታለል ናይ አምላክ ክብር ስለዚህ ተረዶ ናይ ክርስቶስ ክብር ስለዚህ ተረዶ اذا ናይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ክብሪ እንድሕር ተረዲና ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ካው ሓሊፍና ንጥሙቶ ፍጥረት የለና ብዛዕላ ኢየሱስ ጎይታይ አሜን ደሰማ ስለዚህ ዴፊኒሽን ናይ ክብሪ ንሽተ ከም በልኩ ዴፊኒሽን ናይ ክብሪ ተጽሐፉ ዘለኹም ላጽሐፍኩ ክብሪ ማለት አምላኽ መን አምላኽ بزدنق برهانن جرمان بملؤن رزينن بلوصن نايزل على ملكوتاو منفس جرو هلاونتو لعلنو مننتو بهاريو بزرة زچبت زدهسس جزارو سو خገልጽ አልካን ከጋጠመ ካን ኮለ ማለት is divine encounter መለኮታው ዝሆነ ምግጣ ማለት ጳውሎስ ተጋጢሞ አደ ማዓልት ጴጥሮስ ጴጥሮስ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ በምታይም ተፈልጦ ነይሮም ናዝሬታዊ አከይደ ኢየሱስ ባዕዛባ ኢየሱስ ባዕ ናዝሬታ ይሰማዕ ካንዳ ቦደም ተኸዱ ነይሮም ሓደ ማዓልት ግን ሰለስቲዮም ሒዝዎም ናብ ተኸረ እንደይቦ ክጽልይ ከሎ ሽዑ እንታይ ኮይኑ ሒዝዎም ምስደየበ ትርኢቱ እንታይ ገበረ ይብለና ተለወጠ እስክበል ትርኢቱ ተለወጠ እስክበል ሽዑ ካብ ሰማይ እንታይ ድብል ድምጽ መጽዩ ሓደ ሙሴ ሓደ ኤልያስ ነይሩ ካብ ሰማይ ግን እንታይ ድምጽ መጽዩ እዚ ብውሰመርኩ ፍቅር ወደዩ ንዑ እንታይ ገበርዎ ስምዑ እስክበል ካብ ሰማይ ክልተ ግዜ ድምጽ መጽዩሽ ክልተ ግዜ ንመጽዩ ተቀዳማይ ዮሐንስ መጥምቅ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ከጥምቆ ከሎ ዮሐንስ መጥምቅ ሓደ ነገር እዩ በራያ ርግቢ መንፈስ ቅዱስ በራያ ርግቢ ኣብ ክርስቶስ ከዓርፍ ከሎ ካብ ሰማይ ከዓ ሓደ ድምጽ መጽዩ እንታይ ድብል ድምጽ መጽዩ ብውሰመርኩ ፍቱ ወደይ ሽዑ እንታይ ድብል ኣሎ ንዑ ስምዖ ዝብል ኣሎ ዲ የለን ንዑ ስምዖ ድብል የለን ንምንታይ ዲ የለ ኢየሱስ ጎይታ ዳን ሓሳብኩም ናብዚኩም ንምንታይ ዲ የለ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣይተፈተነን ነይሩ ንበረኻ ኸይዱ ብድሕሪኡ ተፈቲኑ ጥራይ ኣይኮነን ተቐቢኡ ምሽ ብሓይሊ መንፈስ ተመልሰን እዩ ዝብለና ንሰይጣን ስዒሩ ይመትዩ ኣብ ዝኸረን ክብሪ ምስ ደየበ ትርኢቱ ምስ ተለወጠ ኣብ ክብሪ ምስ ዓተወ ኣብ ግርማን ክብሪ ምስ ተቐበለ እዚ ነገር እዚ ምስ መፀ ግን ካብ ሰማይ ሓደ ነገር ድምፂ መፅዩ ሕጂ ስምዕዎ ኢልና ኣሜን ዶ ሰምዕ እምበኣር ንዓይን ንዓኻ እንተሰብከ ወንጌል ዝተለወጠ ዝኸበረ ክርስቶስ ኢና ከም ህያብ ተዋሂብና أنا زخبرة كريستوس يزملخ كن رأينا لما عنتي ولا بزيات تودا شجري لنا يسوع كريستوس قويتا عرسنا بوزيشنال جلوري كن بزيا ولا تودا يسوع كريستوس قويت عملنا لو نعي قويتا زعبير أبو نعنا كم هي بذهبنا تريتو أب كبر زعتو تريتو زتلوت يسوع يسمعوا لنا زاسواي بطرس أبزداس كن سرح له هذا نعاها حواوي سوندي هذا نعاها هذا نموسي هذا إلياس دار قاح أنت بلاقي زبلو يفلت النبرة يزولن يسوع كويتاي زبلو تخبر مسمته بق حلوات في زبلو يفلت النيرو كويتا داس كن سرح شو قاح أنت بلس بجك يسوع كالو كايراي لنا
ክብረ ኣምላኽ ክግለጽ ከሎ ገጽ ክርስቶስ ገጽ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ይነባና ዝመጽ ንምንታይ መሲልኩም ሓደ ኮነ ኣምላኽ ዝረአየ የልቦን ኢሉ ኣብ ዘይቅረብ ብርሃን ስለ ዝነብር ጎይታ ኢየሱስ ክርስቶስን ከማይን ከማኻትኩምን ስጋ ለቢሱ ስለ ዝመጽ ንጎይታ ክንሪኦ ንኽእል ኢና ብስራት እኳ እዚ ክብረ ኣምላኽ ክትርእስ ትኽእል ኢኻ ክብረ ኣምላኽ ክትጥዕምሲ ትኽእል ኢኻ እዚ ስኻ ህይወትካሲ ካብ ክብሪ ናብ ክብሪ ክትልወጽ ትኽእል ኢኻ ኩነታትካ ይኮንኩን ድብል ኣለኹ ዝመጻኻዮ ዓለይ ዘለኻዮ ይኮንኩን ካብ ናይ ሰማይ ክብሪ ዝተላዕለ ህይወትካ ካብ ክብሪ ናብ ክብሪ ክትከይድ ይከኣል እዩ ኣነ ኸ ነዚ ኣዋጅን ሃዋርያ እንዲ ኢልዎ ጳውሎስ መምህር ህዛብ ክኾን ተሸምኩ ኢሎ ኣነ ኸ ነዚ ተሸይም ኣለኹ ናይ ክብሪ ወንጌል ክሰብኽ ኢየሱስ ጎይታ እዩ ወንጌል ብዛዕባ ናይ ክርስቶስ ኢየሱስ ክብሪ ምርካብ ኣብ ህይወትኩም ክትረኽቦ ዝግባእኩም ክብሪ ናይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ እዚ ክብሪ እዚ እንድሕር ዘይረኺብኩሞ ዓለም ክብረት ኣለዋ ሰባት ክብረት ኣለዎ ክብረት ሰብ ኣሎ ጎይታ ንኣብነት ጎይታ እንታይ ኢሎም ካብ ንሓድሕድኩም ክብረት ትቀባበሉ ነታ ካብ ሓደ ኣምላኽ ትመጽእ ክብረት ዘይትደልዩ ከመልኩም ክትኣምኑ ይኾነልኩም ኢሎም ኣብ ቅድሚ ሰብ ከይትጽረፍ ኢልካ ኣብ ቅድሚ ስልጣን ሰብ በዓል ስልጣን ድሕር ኮንካ ንኣብነት ካብ ስልጣን ከይስጎግ ኢልካ ወይ ሰባት ከይርጀክት ከይገብሩኻ ስድራኻ ርጀክት ከይገብሩኻ ሩኽትኻ ርጀክት ከይገብሩኻ ካልኦት ሰባት ርጀክት ከይገብሩኻ ክብረት ሰብ ደሊኻ ነቲ ናይ እግዚኣብሔር ክብሪ ሸለል ክትብሎ ይከኣል እዩ ማለት ይከኣል እዩ ማለት ይከኣል እዚ ናይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ክብሪ ኣብ ህይወትና ክግለጽ ከሎ ግን መልክዕና እዩ ዝልወጥ ባህርያትና እዩ ዝልወጥ ኣተሓሳስባና እዩ ዝልወጥ ኣዘራርባና እዩ ዝልወጥ ኣጠማምታና እዩ ዝልወጥ ኣካይዳና እዩ ዝልወጥ we became very different people ንመን ትመስል ንክርስቶስ ንመሃሮ ኢና ሮሜ 8 እንታይ ዝብል 29 ንምስሊ ወዶ ክመስሉ ቀደም ካብ ክብሪ ናብ ክብሪ ናብ ምስሊ ኣርኣዩ ማሩሻ ካንቶላ ባጋድያ ካብ ክብሪ ናብ ክብሪ ናብ ምስሊ ኣርኣዩ እንታይ ንገብር ንልወጥ ክትልወጥ ከለኻ ንክርስቶስ እናመሰልካ ኢኻ ትኸይድ ብምንታይ ብባህሪ ንምንታይ ብምስሊ ብምንታይ ብተሓሳስባ በካይዳ ብኩሉ ዳይመንሽን ኢየሱስ ጎይታ እዩ ኣሜን ዶ ሰምዕ ኣሜን ዶ ሰምዕ ኣሜን ዶ ሰምዕ ራእይ ዮሐንስ 5 ኣንቢብና ብዛዕባ ናይ ክርስቶስ ክብሪ ተዛሪብና ሽዑ ናፍታ ናይ ለሙዓንቲ መልእኽቲ ክንከይድ ኢና ራእይ ዮሐንስ 5 11 ራእይ ዮሐንስ 5 11 ካብ 11 ጀሚረ ከንብበ ከምዚ ኢሉ ሬሁ ድማ ኣብ ዙርያቱ ዝፋንን እቶም 4 እንስሳን እቶም ሽማግለታትን ከዓ ድምፂ ብዙሓት መላእኽቲ ሰማዕኩ ድምፂ እንታይ ገበርኩ ኣብ ዙርያ እንታይ ትዝፋን እቶም 24 ሽማግለታትን 4 እንስሳን ኣብ ዙርያ ትዝፋን እቶም 4 እንስሳን ሽማግለታትን ከዓ እቶም ሽማግለታትን ከዓ ድምፂ ብዙሓት መላእኽቲ ሰማዕኩ ቁጥሮም ድማ ኣላፍ ግዜ ኣላፍ እዩ ዓው ብዝበለ ድምፂ ከዓ እቲ እተሓርደ ገንሸል እቲ እተሓርደ እንታይ ሽዑኸ ንሱ እንታይ ክወስድ ስልጣን እስክበል ማሩሻ ካንቶላ ባጋድያ ሰይጣን እንታይ ኢልዎ ንጎይታ ዓለምን ክብረትን ስልጣንን ንዓይ ተዋሂብኒ ኢልዎ ንሱ እንታይ ክገብር ብላ ኣሎ ብዚ ስልጣን ክወስድ ሽዑኸ ሃብቲ ክወስድ ናይ ምንታይ ሃብቲ ብቀዳማይ እንታይ ተማሃርና ነርና ኤፌሶን 3:8 ዘይምርመር ሃብቲ ክርስቶስ ክሰብኽ ኣሜን ዶ ሰምዕ ኣሜን ዶ ሰምዕ ንሱ ብምሕረት ሃብታሚ ንሱ ብፍቕሪ ሃብታሚ ንሱ ብህይወት ሃብታሚ ንሱ ብፈውሲ ሃብታሚ ንሱ ክሕልወካ ሃብታሚ ንሱ ብጥበብ ሃብታሚ ንሱ ብፍልጠት ሃብታሚ ንሱ ብኩሉ ትደልዮ ነገር ሃብታሚ ጎይታ ነቶም ፀውዖ ዘበለ እንታይ ዝብል ቃላምና ሃብታሚ ንኣብዝኻ እንታይ ይብሉ ኣለዉ ሃብቲ ስልጣን ክወስድ ሃብቲ ክወስድ ጥበብ ክወስድ ሓይሊ ክወስድ ክብሪ ክወስድ ግርማ ክወስድ ማሩሻ ካንታላባጋ ሳካንዳላባጋድያ እንታይ ክወስድ ክብሪ ክወስድ ግርማ ክወስድ ብቑዕዩ በሉ ኣሜን ዶ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ጎይታ ኢየሱስ ክርስቶስ እዚ ኩሉ ንመን ተዋሂቦ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ተዋሂቦ እዚ ምሳይ ምሳኹም ዘሎ ኢየሱስ ስልጣን ናት እዩ ሃብቲ ናት እዩ ሓይሊ ናት እዩ
كبرناتيو جرماناتيو آمين دو سمع سلطان نايماني جرمان نايماني كبر نايماني هابت نايماني الرشا كان دالا باغاديا آمين دو سمع ازي ملو زغنا سلطان هابتي حيلي جرما زلو وين بار نهاري باولوس اما قد خيت كله تقاتيمو قلت هاي مني غايلو انا سقون نزل خايسوس منتخ قبرت لين الله غايلو اي فلتكن كنت كتقبر كم زلك حنان يدبال ود مزمور كنغركاي نمتخ اغل سقون ندلا you know what happened نعي مسقاق نكرسوس مسقاقي نعاخ مسقاق نكرسوس مسقاقي نعاخ متنكاف نكرسوس متنكاف نعاهاتكم زغبل نعاي زغبل نعاهاتكم زنع نعاي زنع why because he's in us كريستوس ابانا سلسل كريستوس ابانا انت لنا يرنا تسفا خبر اسكبر كريستوس ابانا تسفا خبر سلازغنا نجرنا هيوتنا اكايدنا اتحساسبنا نابرانا زمننا ولدنا كله كاب كبري ناب كبر خلوتو يعلمو علم تقاومك الله سبعة تقاوم كمالات كلتات تقاوم كمالات بزح حمام حليف كمالات ويدخلنا تقاوم كمالات فقد املاح مالات ايكونن حيلناتيو هابتناتيو سلطاناتيو كبرناتيو اتامن دو سمع ازي صبو ነገር እዚዩ ናይ ክርስቶስ እዚ እንተ ዘይተረዲእና ኣብ ኩሉ ነገር ይናፈይል ንገብር ኢየሱስ ክርስቶስ ጎይታይ አሜን ደው ሰማ شعب ጳውሎስ እንታ ክገብር ጀሚሩ ገላትያ ምዕራፍ 1 ምስ ደምን ስጋን ከይተማኸርኩ ናብ ምድሪ ዓረብ ኮርኩ ይብለና شعو حواتي يبل انا كوب مغلاص يرخيبه يخبل جميرو انت خبل جميرو كريستوس هابتامي غويتا بخبره هابتامي غويتا بحيل هابتامي غويتا بفقره هابتامي اتب معرت هابتام زغنا املاخ قداماي معنا زحات خدحني لمسمصه نمنتاي نكريستوس عيموي فقر املاخ طعيموي فقر غويتا طعيموي كبر كريستوس رخيبوي وانجيل مبار بزعبا نايك غويتا يسوع كريستوس كبري مركابي امين نصب وانجيل بزعبا ناي غويتا يسوع كريستوس كبر مركابي نعين نعاخاتكم تسفا خبرنا غويتا يسوع كريستوس طراي تسفاها دا تقبر امنتا تقبر لتتسفا زغبرو ነገር رقص مغبار نايت زيره ነገር مردا بار امنت تاي مالتي اب حدش كده انت تامن خبر املاح مراخ ديلوا ايبلاني اوكي امنتا يا نتي كريستوس يسوع زهبك تسفا خبري اب هيوتك امينن اوليلكا مسو مسمع مالتي اشورانس مرغغاص اب امنت زات وسب رغوصيو ነገሩ ሁሉ ካብ ክብርና ክብር ጥራይ ከም ዝሆን ፈልጥ because ነትዛአመኖ ነትተወከልና ያ ጎይታ ስልጣንናትዩ ነገሳት ከይቃወሙናኻ አይስዑርናን እዮም ኮባይዞ انا بهيوتي ብዙ ምስክርነት ዘለነ ግን ሴንሲቲቭ ስለዝሆነ አይዛረበኩም ኢየሱስ ጎይታይ ሓደ መዓልታ ወንጌል እንዳሰበኹ ከለኹ ኣብቲ ዝነበርኩ ቦታ ብጣዕሚ ወንጌል ሰብኽ ነይረ ሽዑ ሓደ ሓላፊ ብጣዕሚ አጨኒቕኒ ማለት እቲ ሓላፊ አንታ ጎይታ አንታ ያኸ ገብሮ ኢለ በቃ ማለት ብጣዕሚ ከቢድኒ ይነው ጎይታ ደበለነ ለይት እንዳጸለኹ ከለኹ ወደይልኒ ህይወቱ ሕሊፈ ይበየሉ ኸና ሓይሊ ግን ብዛዕባ ምሕረት ይምርነ ነይሩና ባ ጎይታ ምሕረት ገበረሉ ኢለ ካብዚ ቦታ ግን ይቀየር ኢለ ጸለይ ይነው ታበን ድሕሪ 4 ወር 5 ወር ካብቲ ቦታ ተቀይሩ ኣብቲ ቦታ ኩሉ ልዕሊ 10 ዓመት ዝገበረ ሰብ ስልጣን ናይ ጎይታ እዩ አሜን ደው ሰማ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ጴጥሮስ ታሲሩ ከሎ መላእክ መጽ እንታይ መጽዩ ታ ማሕበር እንታይ ትገብር ነይራ ትጽሊ መላእክ መጽ እንታይ ገይርዋ ሐዋርያ ጳውሎስ ታሲሩ ምስላስ ነቲ መንፈስ ጥንቁልና ዘሎ ሰበይቲ ምስገንሖ መንፈስ ጥንቁልና ታሲሮም ተኸገብር ጀሚሮም ብዜባና አምላኽ ተኸገብር ጀሚሮም ከመስግኑ እንታይ ተገሊጹ ምድር እንታይ ገበረት አታይ ሰማዓሁን አንቀጥቀጠት ማቃው حبدهم معصو እስር ቤት ተኸፍተ አሜን ነው ሰማ ናይ እግዚአብሔር ክብር ክግለጽ ከሎ ኔቸር ባዕሉ ዝንቀሳቀስ ንምንታይ ስልጣን ናቱ ኣብ ሰማይና ምድር ስልጣን አይቶ ሃይብኒ ኪዱ ንዘለ ፍጥረት ታግበሩ ስልጣን ናይ ጎይታ እዚ ክንትንትኖ ኢና ካለ ማዓልቲ ኖትና ስልጣን ናይ ጎይታ ኃይል ናይ ጎይታ هفت ناي غويتاي بزا غيزي هفت خبال كله فاينانشال تراينا نحسب
ጥዕና ብገንዘብ ተምጾ ዲያ ጥዕና ብገንዘብ ተምጾ ዲያ ሰላም ብገንዘብ ተምጾ ዲያ ዕረፍቲ ብገንዘብ ተምጾ ዲያ ሓጎስ ብገንዘብ ተምጾ ዲያ ሃፒነስ ከተምጾ ትኽእል ኢኻ ጆይ ከተምጾ ትኽእል ኢኻ ኣቀይ እንዴ ኣክንዲ ጓሂ ዘይተሓጎስ ክገብረሎም ንዝብል ካበይ ድዩ ሃብታም ስለ ዝኾነ ጎይታ ብሓጎስ ሃብታም እዩ ጎይታ ብሰላም ሃብታም ጎይታ ብጥበብ ሃብታም ጎይታ ብፍቕሪ ሃብታም ጎይታ ብምሕረት ሃብታም ጎይታ ብህይወት ብፈውሲ ብፋይናንስ ብኩሉ ነገር ሃብታም እዩ ወንጌል እዚ ኣሜን ዶ ሰምዕ ወንጌልና እዚ እዩ ብዙሕ ሰብ ቤተ ክርስቲያን ኤርትራ ብብዙሕ ነገር ቻሌንጅ ተሓልፍ ስለ ዘላ ክርስትና ናይ ድኻታት ድመስሎም ድኻታት ተኾይኖም ሲ ኣምላኽ ድፈቶም ዝመስሎም ሰባት ብዙሓት እዮም ሰይጣን ይፈትየካ ደሎ እምበር ኣምላኽ ኣይፈትወካ ድኽነት መግለፂ ናይ ሰይጣን ህላውነት እምበር ናይ ኣምላኽ ህላውነት ኣይኮነ ኢስ ኤነሚ ሃብቲ ናይ ጎይታ እዩ ሰብ ግን ድኽነት ክበሃል ከሎ ናይ ኣእምሮ ድኽነት ከሎ ናይ ባህሪ ድኽነት ኣሎ ብባህሪ ድኻ ሰብ ገጢምኩም ትፈልጡ ዶ ወላ መዓር እናብላዕኻዮ ድኹርሰ ባህርያቶም ክፀሮም ዘይትኽእል ሰባት ድኽነት ናይ ባህሪ ኣለዎም ናይ ተሓሳስባ ድኽነት ኣሎ ሃብታማት ከለዉ ከም ድኻታት ድነብሩ ከም ትፈልጡ ዶ ናፋ ክቕየር ከሎ ኣብ ኤርትራ 2015 ሓደ ናይ ኣእምሮ ፀገም ዘለዎ ፈልጦ እያ ነቲ ሰብኣይ ዓብ ሰብኣይ ኩሉ ግዜ ዝልምን ብምሉእ ክዳኑ ስፋይ ሰብኣይ ፅቡቅ ኣይኮነን ግን ሞይቱ ተረኺቡ ይነው ኣብቲ ውሽጢ ጅቡኡ ዝፀንሐ 80,000 ናፋስ ኣብቲ ጅቡኡ ፀኒሑ 80,000 ናፋስ ኣብቲ ጅቡኡ ፀኒሑ ኣብ ጎደና እዩ ዝነብር ኣብ ጎደና እዩ ዝልምን ሓደ መዓልቲ ዕዳጋ ሓሙስ እንዳ ኣውቶቡስ ሓደ ስንኩል እግሩ ቆራፅያ ዓይነ ስውር ኢኻ ምርኩስ ሒዙ ይልምን ነይሩ ሽዑ ደንጊፅ ኣነስ ክቦ ኢለስ ሓደ ምሳይ ዝነበረ ኣይተሃቦ ኢልኒ ኢልስ ቁልሕ ቁልሕ ኢለስ እታ ሚኒባስ እቲኣስ ናቱ ኣይልኒ ሚኒባስ ነይራቶ ናትዎ ኣእምሮ ግን ድኻይ ኣለዎ እኮ ግን ድኻይ ናይ ድኽነት ናይ ኣእምሮ ድኽነት ኣሎ ናይ ባህሪ ድኽነት ኣሎ ናይ ጥዕና ድኽነት ኣሎ ሕማም እኮ ድኽነት ናይ ጥዕና ጎዲልዎ ኣሎ እዩ ዝበሃል ምሽ ካብቲ ሕዙ ክግብኦ ዝግብኦ ጥዕና ዛስ ዋይ ናይ ፈውሲ ፀጋ ተለኺየልና ንዓና ክኽፍውሰና ጥዕናና መታም ሙሉእ ክኸውን ጎይታ ብጥዕና ሃብታም እዩ ረረረረረ ኣታ ኣነ ክሰብኽ የለ መዓልቲ ጎይታ ብገንዘብ ሃብታም እዩ ጴጥሮስ መርከብ ነይርዎ ናይ ዓሳ ፋብሪካ ነይርዎም ከሲሩ ጎይታ ኢልዎም ሙሉእ ደሊና ኣይሳ ኣይረኸብናን በል ኔማን ደርብዮ ኣይሞላኣሉ እንድሻልቡ ኣንቱም ሰባት ጴጥሮስ ክስዕቦ ከለኮ ጎይታ ንሕና ኩሉ ነገር ገዲፍና ስዒብና ክብሎ ከለኮ ክልተ ጃልባ ዮሃንስ ንሱን እኮ ዓሳታት መሊአን ገዲፎም እኔ እምበር ጥራየን ጃለባ ገዲፎም ኣይኮኑን ከሲሮም ኣይኮነን ጎይታ ስዒቦሞ ከለዎም መሊእሎም ኩሉ ነገር ገዲፎሞ ይስዒቦም ድኻታት ነይሮም መስለኩም ኣይኮነን ሃብታማት እዮም ነይሩ ማቴዎስ ወንጌል ማቴዎስ እንታይ ድነበረ ንብለና ተጋዊ ቀረፅ ማለት እኮ ቬሪ ኮራፕትድ እዮም ብጣዕሚ ኮራፕትድ እዮም ግን ሃብታማት እዮም ገዲፎም እዮም ስዒቦሞ ጎይታ ድኻት ነይሩ መሲልኩም ከተስብኹና እዮም ክዳኑ እንታይ ገበሮ እዩ ዝብለና ናይ እግዚኣብሔር ቃል ዕጭ ተማቐሉሉ ንምንታይ ኣይሰማዕኹም እሉም ነበረ እዩ ዝብለና ብጣዕሚ ክቡር ነይሩ ክዳኑ ጎይታ ዝተሳዕረ ኣብ ሓንቲ ነገር ጥራይ ተሳዒሩ ኣብ መስቀል ጎይታ ኣብ መስቀል ጥራይ ተሳዒሩ ኣብ መስቀል እቶም ክዳውንቱ ኸማን እሉም ነበረ እሞ ዕጭ ተዋደቑሉ እዩ ዝብል ብዕጫ ትማቐሎ እስከ ናይ መን ክዳን ኣሎ እዚ ብዕጫ ንማቐሎ ብጣዕሚ ፅቡቕን ክቡርን ካብ ምዃኑ ዝተላዕለ ሲ ኣይትኽደድዎ እዚ ነውሪ እዚ ክቕደድ የብሉን ትብሎ ክዳን ኣሎ ብዚ ጎይታ ብጣዕሚ ሃብታም እዩ ጥራይ ኣይኮነንካ ን5,000 ሰብ ገለ ዘብልዕካ ናይ ምግቢ ፋብሪካ ነይሮ ናው ይጋትሚ ናይ ምግቢ ፋብሪካ ነይሩ ምክንያቱ ሰማይ ንዑ ሃብታም እምነቱ ሃብታም ብኽብሪ ሃብታም ጠሜም ኣብልዓዮም ኣብልዖም ንስኹም ንሕና ዳ ክልተ ዓሳ እኔን ዘለዋና ኣምፅኦ ንሰ እሞ ጎይታ ሃብታም ነይሩ እዚ ምድሪ
قبر مخفال سينو حدا كيزي مش قبري نم بطرس نجستاس خاب دقوم نيم قبري خمنيم كي دمو نافت بحري أو عساو أفتح عسان تاكي أنا حكاي بانك مالتكوا بحرس ناتي ينيرو عساتاتكم ما تخلص ورق حزام يوم نوصل نيرو قوي تهبتام ينيرو بسلطان هبتام ينيرو أجان أنت ما تخلص ها أتا ود قدوس ود أملاك بجزي وخطط فأنا ما تخ أجان أنت الرع سلطان ناتيو دوك بالدخل صلاة يلن أفكر ميو حمام دوك بلا يكني موت دوك بلا يكني كفو نقد دوك بلا يكني نسو جنا نخلو صبو جبرة يبلنا آمين دوسنا نسو نخلو صبو زجبر قويتاي نسو نايكبر قويتاي وانجيل نازي نمنتاي صبو جبرة أي سمعهن نسو جنا بجزيو نخلو صبو جبرة بهو صبو جبرة ببحر صبو جبرة تبع يسوم زنبر بيلاطوس هيرودس كمان بموت التعريقهم أرى نسو نخلو صبو غيروي نخلو صبو زجبرة نايكبر نقولسي آمين دو سمع انت زفلت اوس نقول تخبر انت ايم جبرون عين بسقلون بار تصوير زنبره مستير نابانا زمصه فلطت برهان فلطت كبر املاخي ازخا بغص يسوع كريستوس ناب لبنا ابرهو يبلنا غويتا ناخب كل هبتام امين دو سم ايش مسكرنتنا امنت مسكرنت كن مسكر ما مسكرناش حدا ما قالتي ارس عندني بس 2004 2005 ገንዘብ ወዴ ገንዘብ ወዴ ገንዘብ ወዴ አጂ ባ ጎይታ ይለው አነ ገንዘብ ወዴ ይለው ጽልለው አገልጋሌ ጎይታ ኮፈል ይልና በሐደ ቦታ አይድን ካሳቀሲልና አብት ቦታ አጂ ኮፊልካ አናይ ኮፈሊካ እንደለካ ገንዘብ ካ ወዴ ይለው ሽዑ እንዳጸለኸለሁ ንገዛና ካ ሻሎ ገምዚ ንትራንስፖርት እኮ አይደለካ ንኻሉ እኮ ይኮንኩ ትራንስፖርት ጎይታ ክብሎም ገለ አይትበሎም ይልኒ ይሄለው ስልካ ኺድ አነ ኸና አልካየ በዘይ ገንዘብ ስኺድ እንደ አውቶቡስ ይልኒ قويت أنت جرك إليه أزل على عقمي نعي فتيني يفلت ليه هذا بزيد تلوابي ده يفلت أخمي جرك خيد ميديت لشعو كاب بفاميلي 25 حيزة خيدة مالت 25 كواه أبو توفس صغيرة كخفلي له 5 بلا لهوس أيرا أخوان تفترينه هن أنت هتكبر مسخاب لني واحد تبلكوس بود خلاص هيز نبر يتغفلنا هاخد قال ودخلاص اني هو عمل ثروة عمل نايبوي تماكنا نايبو سوخا فترينا مسبو سرا كاي كفلنا عللنا اما قد تبلع على 6 كله بعد خفافين وقال ملا كلهم خلقكم كله سين تاي غودي لكم يدوم غويتا من ما يغودلنا هيوم دي ገንዘብ ወርቅ ብልና ብር ብልና ኮይል ጀሚሮ መንፈስ ቅዱስ ይብቆይ አታቡ መጎስ ሀብታም أنا نجرك ماله كل نجر أو عالم بجنزب زودا يزمسلنا بمجوز زودا يبزح بطباب زودا يبزح بفلتة زودا سلايس كم زي حنباشا مش على جنزب سحنت سلايس كل نجر بجنزب زودا يزمس نو كل نجر بمجوز زودا مجوز عشاكم طباب قويت عشاكم قويت أخذنا عليكم عشاكم قويت أخذ مرحكم عشاكم ويتا أباخاتكم تجليسوس نسبع له هيوتكم قايد كجبرو يحشلنا نعم أمين دوسم أمين دوسم تسوى يعقوب كم يلمش بإمنة كهفت موس ندخات هذا عالم زي حريبهم يلو علام إذا خالد ما علت بزعبة حفت دبل كنا مارينا سلطان ناتيو حيل ناتيو ها موتات كركب كله قوي تنتهي بالنيرة على أزار نعوتا أتحمل دوسم هيوت ذهبي كوي نموتات هيوت أي موتني إسكال بهيوت كنا بريسكال نمنتاي كريستوس أباخا تنسعين هيوتني آمين نسمع بزلوا زمانا مبراهيم كنت انتهي زبل بزلوا زمانا بفرحات موت تعسيرهم زنبور حارة خوت وميزو صح فرحات موت أباخا يسرعني آمين نسمع نمنتاي كريستوس أباخا برتعي ويتا بهيوت هبتهم ويتا بفوس هبتهم ويتا بحلوة هبتهم آمين نسمع استنكفاك أكوي دين هذا كذي منقصاص ينبرنا إيش تيكا إيش لا تا منقصاص ينبرنا دهر قويتا منقصاص بالله إني ليه تخبر أني غني أنا مساخة أكيد سأل كايلني دهر أفت توس ندخلنا بلوكوتات دوا بيلو نقول سبحاتي توس أواي مسبت تطويلو تأميتو كحتة النخيل
أنا مسكرنا تمسكر لكم دلهم طيب لا يفي كومي بايزوي لا يفي كله حلوات سرع لوال ها تدبنا خيد كله يخدو كوف كول كله استنكفوا ماله الله دي فل اللي يالله مالتي كاب عالم زتفليه هيوتي خات نبر مالتي نمتاي كريستوس نعين عخاتكم من هفتان وانجيل ناي كبري كريستوس وانجيل بزعبا قويتا يسوس كنبل كلنا هفتناتي سلطاناتي كبرتناتي قرماناتي عمين دو سمع وداسناتي ازي كريستوس ازي بزلو ملعات ملكوت بسقو زحدورو يسوس قولوا سيخل تاين كيدينا قولوا سيخل تاين كيدينا قولوا سيخل تا تشعته تشعتن عسرتن كنا ببنا أبو بزلو ملعات ملكوت بسقا حديري ويما نسو رس كله حلقنا تنسلت عنني عم بقولي دحري هذا الله أتشوهم نسو رس كله حلقنا تنسلت عنني نسخاتكم كب من تمليخ مالهم بزلو ملعات ملكوت بسقو حديري وي نسخاتكم كب بمن تمليخ مالهم بو تمليهم اللهم بمن بتسلطان ناتو زغنا بتحيل ناتو زغنا بتهبتام زغنا يسوس بزلو ملعات ملكوت بسقو زحدرو يسوس انا نسخاتكم بو تملينا لنا موسخاس بخبري خاتم مليخا مالتي ممتع خاتم مليخا بيسوس خاتم مليخا زمر نقويت يسوس كريستوس ابيوتنا كجلص كسرح كنفلطو كنردو بقى منفس طببن مغلاص قالوسكم قاعين تلبوناهم كخفت يلوصل لخلكو مش شوعته من اغزابير منافسي مغلاص منافسخن ماركلن تمايرنا فلطت انتي مخانو طبب انتي مخانو امرو انتي مخانو بق عالم سي بمولوس ناب كريستوس نخطقللو كو يخا بكل طببن صغوسي بامرون بطببن ابانا او حزويز زوحت صغاي زلك اسخا زودا صغاي بلكا كم من تايستل على السو بخبري هفتان نسو قويتا خبري يسوس اندعري الكاس يسوس قويتا خبري يسوس تلك اب كبر زاتو قويتاي كبر املاخ ابو زعرفه قويتاي بزلو ملأت ملكوت مالتكو ابون منفس قدوس سي اب كريستوس يم زلو مالت يسوس قويتاي امين دو سمع مبار بزلوا ملأت ملكوت بمن تمليهم اللهم سو أنتم سبات بدخام تمليخ يكون نبل الله نسور السحلقنة سلطانن إيو نسخاتهم كأبو تمليهم اللهم مسخا نحلقنة سلطانات سي رأس تخوي نسو سخا أكالو تخونكا أي سمعهم نسور السحلقنة سلطانات اتجزء سبيخا مالتي زاس واي زاسر كايو اسر زفتح كاي دما فتح كبرنا املاخو يسوع كريستوس قويتاي امين لو سمع وانجيل مبار ناي كبر كريستوس بسرات زعبا ناي قويتاي يسوع كريستوس بخبر خمز مص كمز موته ناب كبر خمز عرقه تمليس دما بخبر خوسدنا خمز مص بسرات امين لو سمع حجابه يدل قويتا أبي ما نعمل أنا بكبر عرقا نزبل أب كبر سكبر ويتا يسوع سامنتا يالله بار يسوع كتب الكلا خان كبر نقوسي خاص وعد الله أتامين دو سام نسوا أبي ما نابو تقميت ندير الله أبي الله ويتا يسوع كريستوس راي قولوا سي كن كيدينا بعد ما كنودينا نايلو ما أنت تمرتنا قولوا سي سلسته حدا قولوسي سلسته حدا دقيم مس كريستوس تنسيهم من تهونكم سي دقيم مس كريستوس تنسيهم من تهونكم سي نتي كريستوس أبيمان أملاخ تقميت وزلو نتي أبلع على زلو دليو أبلع على زلو دليو انتي مالتي سلطان قويتا دليو هبت قويتا دليو
ግርማና ጎይታ ድለዩ ኣብ ህይወትኩም ክርስቶስ ብምልአት ክግለጽ ድለዩ ማለት አሜን አቤባን አምላኽ ተቀሚጡ ዘሎ ነው እንታይ ግበሩ ድለዩ ሽዑኸ ሜትኩም ይኹም እታ ህይወትኩም ድማ ምስ ክርስቶስ ኣብ አምላኽ ተሰዊራ ኣላ እሞ ህይወትኩም ኣብ ምን ተሰዊራ ኣላ ሽዑኸ ኣብ ላዕሊ ዘሎ ሕሰቡ ኣብ ምድሪ ዘሎ ኣይኮነን ወቀደማይ ሱነ ተማይርና ነርና ብዛዕባ ምሕዳስ ኣምሮዝ ኢየሱስ ጎይታ እንታይ ብላ ኣሎ ብዚ ኣብ ላዕሊ ዘሎ እንታይ ግበሩ ሕሰቡ ንመን እንታይ ሕሰብ ማለት እዩ ህይወትካ ምስ ክርስቶስ ኣብ ላዕሊ እንታይ ገይራ ይብለና ኣሎ ተሰዊራ ሽዑኸ ክርስቶስ ህይወትና ምዝግለጽ መን ምዝግለጽ ሽዑኸ ሽዑ ንስኻትኩም ምስኡ ብምንታይ ክትግለጽ ኢኹም አንብቧ አይሰማዕኹን ክርስቶስ ህይወትና ምዝግለጽ ንሱ ምስኻትኩም ብምንታይ ክትግለጽ ኢኹም ብኽብሪ ንምንታይ ብኽብሪ ትግለጽ ኣብ ክብሪ ስለ ዘሎ ንሱ ሩሱ ብኽብሪ ጥራይ ዝገልጽ ጉደፎም ወንዓኻ ንደቁ ነቶም ዝጸልዎ በዓል ጳውሎስ ከማን ኣብ መገዲ ክራኸቦም ከሎ ብኽብሪ ተጋጢሞም ንምንታይ ኣብ ክብሪ ኣትዩ ሕጂ ዝገልጽ ርሱ ብኽብሪ ጥራይ ዝገልጽ ወንጌል ብዛዕባ ምንታይ ናይ ክብሪ ክርስቶስ ክበል ናይ ክብሪ ክርስቶስ ክበል ወንጌል ማለት ነቲ ክብሪ ክርስቶስ ክትረኽብዎ እዩ ነቲ ካልኣይ ተሰሎንቄ 2:10 ነቲ ክብሪ ጎይታ ኢየሱስ ምእንቲ ክትረኽብዎ እዩ ብወንጌልና ገይሩ ፀዋዓኩም ንናይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ክብሪ ኣብ ህይወትካ ክትረኽቦ ቀዳማይ ናይ ህይወትካ መትከል ቀዳማይ ናይ ህይወትና ዕላማ ቀዳማይ ናይ ህይወትካ ጽምኣት ኣብ ዝኾነሉ ግዜ እሞኑ ንብለኩም ኣለኹ you will be different ክርስቶስ ኣባኻትኩም ክግለጽ እዩ ንስኻትኩም ካብ ምስኡ ብኽብሪ ክትግለጹ እዮም ዘሞር ጎይታ ኢየሱስ ክርስቶስ ተገልጸ ዘሞር ህይወትካ ብኽብሪ ኣሜን ዶ ሰምዕ አሜን ዶ ሰምዕ ዘሞር ኣገልግሎትካ ናይ ክብሪ ኣተሓሳስባኻ ናይ ላዕሊ ኣብ ላዕሊ ዘሎ ሕሰቡን እዩ ዝብል ድሌትካ ናይ ላዕሊ ኣብ ላዕሊ ዘሎ ሕሰቡ ኣብ ላዕሊ ዘሎ ድለዩ ሽዑ ንጎይታ ናይ ጎይታ ክብሪ ጥራይካ ኣብ ህይወትካ ትምነበቅ ካልእ ክደሊ ትኽእል እዚ ናተይ እናትኩምን መንፈሳዊ ዓላማ ክኸውን ይግባእ ኣብ ላዕሊ ዘሎ ክደሊ ኣብ ላዕሊ ዘሎ ክትሓስብ ኣብ ህይወትካ ክግለጽ እትደልዮ ትምነዮ ነገር ክርስቶስ ህይወትና ምዝግለጽ ሽዑ ንስኻትኩም ምስኡ ብኽብሪ ክትግለጽ ኢኹም ንምንታይ ተልና ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብ የማን ኣቦ ተቐሚጡሎ ህይወትና ምስኡ ኣብ ኣምላኽ ተሰዊራ ንምንታይ ሃብትናት እዩ ክብርናት እዩ ስልጣናት እዩ ኣረ ስልጣን ናይ ጎይታ እዩ እነግረኩም ኣለኹ ኣብዛ ዓለም ሲ ስልጣን ናይ ጎይታ እዩ ስልጣን ናይ ነገስታት ጥራይ ዝመስሎም ሰባት ኣለዉ ስልጣን ናይ ሃብታማት ጥራይ ዝመስሎም ሰባት ኣለዉ ስልጣን ናይ ሓደ ፕሬዚደንት ናይ ሓደ ፕራይም ሚኒስተር ዝመስሎ ሰባት ኣለዉ ስልጣን ናይ ጎይታ እዩ ኣነናኻ መንጢልናዮም ኣለና ንጎይታ ግን ሂብና ኣለና ስልጣን ናይ መን እዩ ስልጣን ናይ መን እዩ ዳዊት ክዘምር ከሎ ዲኹም ኢሉ ስልጣን ናይ ኣምላኽ ምዃኑ እግዚኣብሔር ሓንሳ ተዛረበ ኣነ 2 ሰዓት ሰማዕኹ ኢሉ ኣሜን ዶ ሰምዕ ስልጣን ናይ መን እዩ ናይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ሃብቲ ናይ መን እዩ ናይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ክብረት ናይ መን እዩ ናይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ግርማ ናይ መን እዩ ናይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ እዚ ኩሉ ጽቡቕ ነገር ኣብ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ብዘሎ ምልኣት መለኮት ብስጋ ሓዲርዎ እዩ ንስኻትኩም ካብኡ ሞስኻ ብመለኮታዊ ዝኾነ ክብሪ ዝተመልኣኻ ሰብ ኢኻ ኣሜን ዶ ሰምዕ ኣሜን ዶ ሰምዕ ናይ ሓድሽ ኪዳን መልእኽቲ እዚ እዩ ናይ ሓድሽ ኪዳን ወንጌል ብዛዕባ ናይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ክብሪ ኣምላኽ ብምሕረት ሃብታም ምዃኑ ኣምላኽ ብፍቕሪ ሃብታም ምዃኑ ኣምላኽ ብኩሉ ጽቡቕ ነገር ብህይወት ሃብታም ምዃኑ ጎይታ እኮ ኣብ ህይወቱ ኣብ ኣገልግሎቱ ብምሉእ ረኣይዎ እሞ ንኩሎም ከከም ዘድልዮም ሃቦም እኳ ይድብለን ፈውሲ ዝደለየ ፈውሲ ወስድ እንጀራ ዝደለየ እንጀራ ዕዳ ዝነበሮም በዓል ጴጥሮስ መራኽቦም ቢዝነሶም ፌይል ዝገበረ ትካሎም ምልእ ኣሜን ዶ ሰምዕ ሽዑ ከንታይ ኢልዎም ገፋፍ ዓሳ ነርካ ሕጂ ገፋፍ ሰብ ገብረካ ዘ ቢግስት ኮሊን ማለት ዓሳ ምግፋፍ ኣይኮነን you can be in millionaire ናይ ማኪና ፋብሪካ ትገብር ትኽእል ኣብ መንግ ክሳብ ናብ ጽባሕ ንጎ ዓስቢ ዘውበካ ግን ሓደ ሰብ ናብ ጎይታ ንምምጻእ ገፋፍ ሰብ ገብረካ ኢሉ ኣሜን ዶ ሰምዕ ቀይረ የለኹ ሎም ሓንቲ ኮሊን ኩሉ ግዜ ሃብታማት ኮንኩም ጥራይ ትሓስብዋ እንድሕር ኮንኩም ብነፍሳት ሃብታማት ኮን ብዙሕ ፍሬ እንተፈሪኹም ኣቦይ በዚ ይኸብር ኢሉ ኣገልግሎት ድብል ክንመሃር
ጎይታ ንዓና ናብቲ ናይ ዘለኣለማዊ ክብሪ ነፍሳት ክነእቱ ይፀውዕና ዝኸበረ ፃውዒት ኢየሱስ ጎይታ ኣሜን ዶ ሰምዕ ኣሜን ዶ እስኪ ገፋፍ ሰብ ክኾን ዘሊ ጃልባኻ ክመላእልካ እዩ በታን ሰብ ክትገፍፍ ጃልባኻ ግን መሊእኻ ገዲፍካ ኢኻ ትኸይሳ ዓሳ እናበልካ ኣይትነብርን ኢኻ ከም ጴጥሮስ ዓሳ እናበለ ኮይ ኣሸጊሮ ኮይ ኣይወፅን እቲ ጴጥሮስ ኮይ ሽዑ ጎይታ ሓደ መዓልቲ ይብል ተፀበየኒ እሞ ክመፅእ ድሕሪ 4 መዓልቲ ኢልዎስ ጴጥሮስ ቆይ ኣነስ ዓሳ ከገፍፍ ኢሎም ከይዱ እተምሮ ናይ ዓሳ እንበል እዩ ሓቀይ እንደ ግብረ ወንጌል ዮሃንስ 10 ኦይ ኣነስ ዶንጊዎ 4 መዓልቲ ንምፅእ ባይሲኑ ኦይ ኣነስ ዓሳ ከገፍፍ ይኸይዱ ኢሉ ጎይታ ከዓ ሽዑስ ደልዮም ሓንቲ ኸይረኸቡን ሽዑ ጎይታ መፅ ኢሎም ዘም ደቀ ይድብላዕ ደለኩም ኦይ ሲና ዓሳ በሉ ንየማን በሉ ደርቢዎ ድርቢ ተበለስ ከክንዲ ገለ 150 ዓሳታት ገጀፍቲ ዓሳ ሽዑስ ጎይታ እምበሪ ኢልዎ ጥር ኢሉ ናብ ባሕሪ ኢየሱስ ጎይታ ሽዑ መፅ ኢሉ ተፍቅረኒ ዲኻ ኢሉ ፍቅረካ ፍቅሪ ዓሳ ኢደለዎ ጴጥሮስ ተፍቅረኒ ዲኻ እወ ኣባጊዐ ኣብላዕ ነፍሳት ማለት እዩ ተፍቅረኒ ዲኻ ወፍቅረካ ጎይታ ዓሳ እንዲዩ 3 ጊዜ እንደኺልዎ ኣይተዳለወን ጎይታ ንጴጥሮስ ኣእምሮ ክልውጠሉ ደልዩ ናብ ብዙሕ ነገር ኢየሱስ ክርስቶስ ጎይታ ሽዑ ጴጥሮስ ኣገልግሎት ክጅምር ከሎ እንታይ ኢሉ ወርቂ የብልና ብሩር የብልና ዘለና ግን ንበካ ኣለና 40 ዓመት ስንኩል ዝነበረ ብመንፈስ ሃብታማት ኮይና ወፅ ክብሪ መንፈስ ቅዱስ ዝብል ትምህርቲ ክንመሃር ኢና ክብሪ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ሎማ ሓንቲ ንሪኦ ኣለና ጎይታ ኣብ ክብሪ ዝኣተወ ጎይታ እዩ ኣሜን ዶ ሰምዕ ኣሜን ዶ ሰምዕ ገፋፍ ሰብ ገብረካ ኢሉ ኣሸጊሮ ወዲ ትካል እናበለ ካምፓኒ ማይ ካር ካምፓኒ እንዳ ወርቂ እንዳገለ ኣሸጊሮ ኣንታ ብዮ እንድዛት ፃውዒት ኣለዎ እሱ ንእሽተይ ነገር እዩ እሱ ምድራዊ ነገር እዩ ንእሽተይ እዩ ጎይታስ ፋይናንሻል ነገር ክባርኸናስ ንዓና ንእሽተይ እዩ ይዛረበኩም ደሎ ጎይታ ብዮ ዝኸበረ ፃውዒት ኣለዎ ንነፍሲ ወከፍና ኣይወነ እዚ ዓይንትኹም ክኸፍተልኩም ደለ ኣለኹ ማለት ዝኸበረ ናይ ዘለኣለም ክብሪ ይሕሸና ኣሜን ኣብ ሰማይ ፅባሕ ንጎ ዝኸበረ ነገር እንታይ ኢልካ ሓሰብ ኣብ ላዕሊ ዘሎ ሕሰብ ኣብ ላዕሊ ዘሎ እንታይ ግበሩ ድለዩ ፅባሕ ንጎስ ኣብ ቅድሚ ጎይታ ዘንእደኒ ኣገልግሎት እንታይ እዩ ኣብ ቅድሚ ጎይታ ድፈትዎ ኣገልግሎት እንታይ እዩ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ዘለኣለማዊ ክብሪ ዘምፃሉ እንታይ እዩ ቲንክ ፕሮሰስ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ኣሜን ዶ ሰምዕ ፖዚሽናል ግሎሪ ዝብል ዝመፅእ ዘሎ ሓሙስ ሎማዓንቲ ዞም ቸርች ቦታ ስለ ደልየሞ ስለ ዘለው ቀልጢፍና ክንውዲ ኢና ፖዚሽናል ግሎሪ ወይ ድማ ስፍራ ክብሪ ዝብል ኣይደኖ ፖዚሽናል ብትግርኛ ናይ ቀማምጣ ክብሪ ዝበሃል ብትግርኛ ግን ናይ ቀማምጣ ክብሪ ኢልካ ኣርእስቲ ክትህብሲ ትርእስስ ሞይትና ስፍራ ክብሪ ኢልና ያለና ኢየሱስ ጎይታ ኣብ ዝመፅእ ዘሎ ሓሙስ 3 ዓይነት ክንመሃር ኢና ብግሊ ዝእቶ ክብሪ ኣሎ ብኣገልግሎት ዝእቶ ክብሪ ኣሎ ሳልሳይ ድማ ብሕብረት ዝእቶ ድማ ክብሪ ኣሎ ኢየሱስ ጎይታ ኣሜን ዶ ሰምዕ ኣሜን ዶ ሰምዕ ዝመፅእ ዘሎ ብግልኻ ክትኣትዎ ዘለካ ክብሪ ተዘይኣቲኻዮ ብኣገልግሎት እትገልፆ ክብሪ የለን ኣብ ኣገልግሎት ዘይኣተኻ ድማ ኣብ ሕብረት ኣይግለፅን ክብሪ ኣምላኽ ኣብ ኣገልግሎት እዩ ዝግለፅ ኣብ ዕዮ እዩ ዝግለፅ ዕዮ ድብል ትምህርቲ ክንመሃር ኢና ማለት እዩ ኣገልግሎት ድብል ክንመሃር ኢና ማለት እዩ ኢየሱስ ጎይታ ክብርና ኣምላኽ እዩ መጀመርታ ግን ጎይታ ኣብ ምንታይ ደሎ ሕጂ ኣብ ክብሪ እስክበል ርእሱ ብምንታይ ዝገልፅ ብፀዳል ብርሃን እስክበል ኣረ ፀዳል ብርሃን በል እቲ ኣብ ጸልማት ብርሃን ይብራህ ዝበለ ኣምላኽ እሞ ንብርሃን ፍልጠት ናይ ኣምላኽ ክብሪ ብገጽ ኢየሱስ እንታይ ገበሮ ኣብ ልብና እንታይ ገበሮ ኣብርሆስ ክበል ልብና ማለት ኣብ መንፈስና ማለት ኣብ ውሽጣዊ ሰብና ማለት ዛስ ዋይ ወንጌል ምስተሰበኸልካ ኣሜንን እወን ምስ በልካ መንፈስ ቅዱስ ናባኻ መፅኡ ረረረረ ኃጢአትካ ተሓዲግልካ ስምካ ተጻሒፉ ኣብ ክብሪ ኣቲኻ ብግሊ ዝእቶ ብውልድነት ወይ ድማ ናይ ውልድነት ክብሪ ኢልና ክንመሃር ኢና ናይ ውልድነት ክብሪ እስክበል ኢየሱስ ክርስቶስ ጎይታ ካብ ዘለና ይኸንትስኢና ክንጸሊና ኣመስጊና ድማ ክንውዲና